گلیں چاروکاں، مرچی ما مرچیگی مجلس ءَ ما ڈیک وارتا ڈاکٹر محسن بالاچ صاحب ءَ۔ ما مرچی ادب ءُ لبزانک ءِ لہتیں جیڑہ کہ استاں، ما بازیں جستے سوالے آئی دیما ایر کناں اور اے جستاں چے وڑیں پسہ مار رسی اور جستاں چہ پد شما چیچو مطمئن بے، شمئے فیڈ بیکانی مارا ودار بی۔ ڈاکٹر صاحب ءِ چوناہا پجار ءِ دگہ توسیپے نہ لوٹے، ڈاکٹر صاحب لبزانک ءِ توکا وت یک مزنیں نامے آئی ءِ، ایم فل اسکالرے اور باقی آئی ءِ فکشن ءِ توکا آئی ءِ جوانیں دزرسے، آئی ءِ بازیں افسانہ استاں، ما شما ونتگاں۔ باقی آئی ءِ لبزانکی لیکہ چی ایں و آ چے جیڑگاں لبزانک ءِ بابت ءَ، ما آئی ءِ دیما جستاں ایر کناں۔ ڈاکٹر صاحب، ترا ما وش اتک کناں مرچی مراگش ءَ۔ وشنام بات ئے، الطاف صاحب۔ ڈاکٹر صاحب، مرچی ہرچی کہ بلوچی ءِ توکا لبزانکے نبشتہ بوگا ایں، مثلاً لبزانک ءِ توکا اوورآل تو گوشت کنے شاعری ایں، فکشن ایں، اوورآل تو بلوچی لبزانک ءَ را انوں اے جدیدیں دور ءِ توکا چے وڑا گندے؟ آ چنچو بلوچی زبان ءِ واسطہ سپورٹیو ایں، کمک داں بلوچی زبان ءَ را پروموٹ بوگا، دیما روگا، نوکیں جنریشن ءَ را سر کنگا، چے حد تک تو مطمئن ئے و تئی اے بابت ءَ چے وڑیں لیکہ است ایں؟ منتوار آں واجہ الطاف صاحب۔ گپ اش انت کہ ادب ءِ توکا لہتے سیکشن باں، لہتے بہر باں، چو کہ نثر ایں یا کہ شعر ایں یا نظم ایں۔ تو اے حوالہ ءَ چونکہ مئے وتی جند ءِ ادب باز کوہنیں یا کہ سکیں دراجیں ہسٹری آئی ءَ رو نیست ایں۔ تو لکھگی یا نبشتہی تاریخ اگاں تو زورئے 50 چہ بعد، 1950 ءِ دہک، سوری، 1950 ءِ دہک کہ گوشئے یا کہ 1950 ءِ زمانگ ءَ بگر تا روچ مرچیگا زیات زیادہ 70 و 71 و ہمینچو سال باں کہ لبزانک بندات کنگ بوتا۔ شریں وڑے یعنی نبیسگ نوں شروع بوتا۔ ہاسیں صورتیا نثر ءَ من گوشاں۔ جی۔ و اگاں تو نظم ءَ یا شعر ءَ تو لوٹے، گڑا شعر، ظاہر ہے شعر ءِ و انچیں تاریخی کہ آئی ءَ ما کستیں چے ہم کت نہ کنیں، واضح ہم کت نہ کنیں کہ کدی شروع بوتا اور چون شروع بوتا۔ بلے نوکیں ماڈرن لٹریچر اگاں تو لوٹے تو ماڈرن لٹریچر توکا ہمے دوئیں نثر اور نظمانی توکا بچار، نظم اور غزل کہ استاں آہاں و سک باز دیمروی کتا۔ مئے کستیں من گوشاں کہ مئے قوم ءِ جند ءِ ترقی ءِ اعتبار ءَ ادب ءَ اور ادب ءِ توکا پدا نظم ءَ اور نظم ءِ توکا پدا غزل اور نظم، آزاد نظم ءَ گوشاں، ایشی ءَ باز دیمروی کتا۔ اور اے چیزا ہم ما منگ اور منگ لوٹی کہ اے وقت ءَ ہم غزل بہ بی یا نظم بہ بی، آ کستیں مئے ادب ءَ شریں طریقہ ءَ آئی ءِ ترجمانی ءَ کنگ ءَ انت۔ بلے اگاں تو دومی نیمگ ءَ روئے، نثر ءَ تو چارئے تو نثر ءِ توکا ہم دیمروی بوتا اور یک شریں حدے ءَ تک، شریں لیولے ءَ تک تو گوشت کنے کہ نثر ءَ دیمروی کتا، چونکہ نثر ءِ توکا پدا افسانہ ایں اور یا ناول ایں، بلے اشاناں چہ باوجود دگہ ترجمہ ایں یا کہ آ دگہ نمدی نویسی ایں، مطلب نان فکشن کمو نزور بوتا۔ کنے آہانی توکا تجربہ کم بوتا۔ اچھا، پدا تو گوشے کہ مئے ہما معاشرہ یا چاگرد چون آہاں متاثر کتا، آئی ءِ ہم تعلق گوں لہتے اسکول آف تھاٹ ہستیں، لہتے نظریہ یا لہتے لیکہاں ہستیں۔ آ ایش کہ مرچی باندا لہتے انچیں لیکہانی ذکر بی، ساختیات، پس ساختیات، جدیدیت، پوسٹ ماڈرنزم وغیرہ، یا کہ فلاں ازم یا فلاں ازم۔ اے ہرچی کہ ازم ہستاں، ایشانی تعلق گوں پدا ہما بنیادی ہما دو کہ ادب ءِ توکا دو، خاص کر نثر ءِ توکا دو کہ کلیشہ ہستاں، تو گوشت کنے کہ دو اسکول آف مستریں تھاٹ کہ ہستاں، ادب برائے ادب یا ادب برائے زندگی۔ تو منی خیال ءَ ادب برائے زندگی ہما یکیں بہر ایں ادب ءِ توکا کہ آئی ءَ تو اجتماعی طور ءَ تو گوشت کنے کہ آ معاشرہ ءَ یا چاگرد ءَ زوریت و دیما بارت۔ وگرنہ ادب برائے ادب آ یک فنی لیکہ تو گوشت کت کنے، اے ہرچی کہ استن ساختیات ایں یا پس ساختیات ایں، اے گوں فن ءِ جند ءَ یا فنکاری ءِ جند ءَ گوں تعلق داری، وگرنہ آئی ءَ گوں معاشرہ ءَ چوشیں ہاسیں تعلقے نیست ایں۔ اور مئے کم و باز مئے مخلوقات ءِ سرپد بوگ ءِ ہما سنچ زاناں اے وقت ءَ کمو نزور ایں کہ آ اے چیز ءَ نہ سمجھی، اے چیز ءَ سرپد نہ بی کہ ادب برائے ادب والا ہرچی کہ لیکہ کہ مئے دیما کاہاں، آ معاشرہ ءَ انچو ترقی نہ دیاں، فن ءَ بے شک ترقی دیاں۔ تو یک حسابے تو خوش قسمتی گوشے، بد قسمتی گوشے، ہرچی گوشے، بلے گپ اش ایں کہ ادب برائے ادب ءِ سرا اے زمانگ ءَ گیشاں چہ گیش تجربہ بوگا ایں، گیشاں چہ گیش اے لکھگ بوگا ایں، گیشاں چہ گیش کہ استیں اے وڑیں نظریہ و لیکہ دیما آرگ بوگا ایں۔ وہدے کہ ادب برائے زندگی والا بہر کہ استیں، آ انچو دیم روی نہ کنگا ایں کہ آئی ءِ تعلق گوں ڈائریکٹلی چاگرد ءَ ایں۔ تو ما گوشت کت کناں اے چہ ٹیم ءَ، اے وقت ءَ کہ فنی حوالہ ءَ مئے ادب بہتر بوتا، بلے چاگردی حوالہ ءَ آ حد ءَ تک کہ بہتر نہ بوتا کہ باید بہتر بہ بی۔ آ وڑا نہ بوتا۔ اچھا ڈاکٹر صاحب، تو ہمے گپ ایر کو کہ ادب برائے ادب و ادب برائے زندگی۔ نوں جست اش ایں کہ باز جاگہ اے ڈسکشن اوپن بوتا، بازیں مردمے لیکہ ہمیش ایں کہ ادب برائے ادب و ادب برائے زندگی ءِ ڈسکشن سک کوہن ایں۔ اے ڈسکشن ءِ جند ءِ ضرورت نوں نہ ایں، پرچا کہ ساچشتکار کہ وہدے چیزے نبشتہ کن، تخلیق کن، آ وت انسانے و آئی ءَ پہ انسان یا بنی آدم ءَ تخلیق کن، پرچا بنی آدم تاں مہ بی تخلیق ءِ جند نہ بی، اے ادبی تخلیق ءِ جند نہ بی۔ نوں آ لیکہ ءِ ردا ہرچی کہ تخلیق بوگا ایں، انسان و انسانی زندگی ءِ واسطہ بوگا ایں و ہر چیز ءِ روتگ و انسان و انسانی زندگی ءَ ہچ چیز در نہ ایں۔ مثلاً یک ساچشتکارے اگاں گل و پلاں بنازینی، بگندے آ گل و پل استعاراتی کارمرز کنگا ایں، بلے آئی ءِ ارواہ ءِ روتگ گوں وتی زمین ءَ، گوں وتی چاگرد ءَ سکاں۔ نوں ما چہ پیم گوشت کنن کہ مرچی 21می کرن ءَ ہوں ما ہمے ڈسکشن ءَ اوپن بکنن کہ ادب برائے ادب و ادب برائے زندگی کجام گہتر ایں؟ وہدے کہ اے مرج بوتگاں، اے لیکہ ءِ جند کوہن بوتگ و بلائیں ادبانی توکا، بلائیں زبان و قومانی توکا اے ڈسکشن ءِ جند اینڈ بوتا۔ ایشی ءَ تو چہ وڑا چارے؟ انچو کہ تو گوشت، اگاں اے نظریہ اگاں اینڈ بہ بی، ادب برائے ادب یا ادب برائے زندگی، باز مردم پکا ہمے گپ ءَ گوشاں کہ اے ڈسکشن، اے بحث، اے وقت ءِ بحث نہ ایں۔ اگاں تو پکا اے گپ ءَ چارے کہ انوگیں مئے چونی ءَ ما عام رسم و رواج چی آں، تو گوشت کت کنے کہ یعنی اے وڑیں نظریہانی ضرورت نہ ایں، اے وڑیں لیکہانی ضرورت نہ ایں۔ پرچا کہ اے ٹائم ءَ، اے وقت ءَ ما نہ صرف ادبی حوالہ ءَ بلکیں سیاسی اور زیادہ تر معاشی حوالہ، سوری، چاگردی حوالہ ءَ ما و چونی ءَ ہم تو بگوش کہ یک گیش و مانگیشی ءِ آماچ آں۔ جی۔ تو آئی حساب ءَ کہ بچار انو زمانگ کہ استیں، ما ہمے سرپد باں کہ سرمایہ داری، کیپیٹلزم، کمرشلائزیشن یا تو بگوش کہ عام صورت ءَ گوشاں کہ مادہ پرستی ءِ شکار ایں۔ ایشی ءِ توکا ترا ظاہر ایں، ترا انچیں کیلو و انچیں چیز لوٹاں کہ آ انچوش کہ ہما کیپیٹلزم ءِ ڈیمانڈ بہ باں، انچو کہ کمرشلزم ءِ ڈیمانڈ بہ باں، انچو کہ مادہ پرستی ءِ ڈیمانڈ بہ باں، تو آ چیز ترا فائدہ دیاں وقتی بلے صورت ءَ، آ ہم فردی صورت ءَ، بلے چاگردی صورت ءَ بچار زندگی ہما ایں، انسان ہما ایں، انسان ءِ جذبہ ہما ایں۔ تو یک چاگردے ءَ اگاں تو دیمروی دیگ لوٹے، گڑا ترا الم لوٹی کہ ترا چاگرد ءِ درستیں چیزاں اور ترا زورگ لوٹاں اور دیما برگ لوٹاں۔ ڈاکٹر صاحب، مارا ببخش تئی گپ ءَ ما ہمدا چہ گڈگاں کہ یک اہمیں دگہ جستے ودی بوگا انت کہ چونکہ تئی فیلڈ ہوں ہمے نیمگا انت، و ما محسوس کناں کہ اے نیمگا تو مارا گیشتر چیزے دات کت کنے۔ آ اشیں کہ فکشن ءَ اے وہدا بلوچی ءِ توکا فکشن ءَ چنچو دیمروی کتا، ازمی حوالہ ءَ، بنگپ ءِ حوالہ ءَ، تھیم ءِ حوالہ ءَ، تو چنچو مطمئن ئے کہ بلوچی فکشن انو شریں مقامے ءَ سر ایں؟ بلوچی فکشن ءِ وشبختی اش انت کہ اے وقتا مئے کرا بازیں ادبی یا لبزانکی ادارہ استاں اور یونیورسٹیز آنی توکا سے چار کم از کم یونیورسٹیز اے وڑیں استیں کہ او توکا ایم فل، پی ایچ ڈی وغیرہ کلاسز باں اور بلوچی ءِ دیمروی ءِ یک خاصیں، تو بگوش کہ سلسلہ ای شروع بوتا۔ اور مرچی باندا یک مردمے اگر یک افسانہ لکھگ لوٹی یا ناولے نبشتہ کنگ لوٹی تو آ سرپدیں کہ من چون آئی کستیں ہما لوازماتاں پورا بکیں اور وتی تخلیق ءَ بلکیں، نوشتہ بکیں۔ تو بلے ایشی ءَ چہ لہتے وقت ءَ پیسرتر وہدے کہ مئے بازیں فکشن رائٹراں اے ہم نہ زانتگ کہ من ناولے لکھگا ہاں یا ناولٹے لکھگا ہاں، باز مشہوریں مثال موجود ہیں۔ جی۔ یا کہ اے ہم نہ زانتگ من افسانے لکھگا ہاں یا کہ افسانچے لکھگا ہاں یا انشائی بوگا ہیں۔ بلے مرچی باندا چو کریٹیکل نظریہ یا لیکہ چونکہ دیما اتکا، پمے واسطہ نبشتہ ہم ارزانتر بوتا اور مخلوق، مردم، نبشتہ کار سمجھگاں، سرپد بوگاں کہ ما چے لکھگاں، چے نبشتہ کنگاں، پمے واسطہ آہانی معیار ہم باز بہتر ہیں۔ تو اگن 20 سال پیسر بچارے و مرچیگیں افسانہ اور چیزاں بچارے تو فنی حوالہ بہرحال بہتر ہیں۔ آ دے گپے کہ چاگردی حوالہ چون آ کستیں مارا ریپریزنٹ کناں یا چون مئے ترجمانی کناں، آئی من گوشت نہ کناں اے حوالہ، بلے بہرحال فنی حوالہ باز بہتر ہیں اور فکشن کستیں شریں طریقہ یا دیما روگا ہیں۔ چونہا ادب ءَ را مردم چی سرپد بہ بیت تئی خیال ءَ کہ ادب ءَ را یک ڈیوٹی ادب ءَ را گون ایں کہ آ چاگرد ءَ را تچکیں راہے ءَ بہ با، یا کہ ادب وت کتارسز ایں کہ مختلف فارم ءِ توکا انسان وتی کتارسز ءَ کنت و آئی ءِ ما وشنود بی، آئی ءِ وشی ءِ توکا۔ تو چی پہمے ادب ءِ جند ءَ را؟ ادب و بنیادی صورت ءَ کہ اگن تاریخی حوالہ تو چارے و پہ مذہبی عبادت گاہانی توکا یا ہما مذہبی دعا اور حمد اور دعائیہ کلماتانی یاد کنگ ءِ واسطہ ودی بوتا۔ بنداتی حوالہ و آئی ءِ لوٹ ہمے بوتا کہ چونکہ بلائیں بلائیں دعا بوتگاں، بلائیں بلائیں کستیں مذہبی حمدیہ کستیں نظم بوتگاں، مخلوقات ءَ یاد کت نہ کتگاں، عام صورت ءَ چم واسطہ ایشاں شعر و شاعری ءِ دروشم ءَ دیما آورتاں تاکہ یاد بہ باں۔ بنیادی ادب ءِ ہما ضرورت۔ ودی بوگ و ہمے اسپیکٹ ءَ بوتا۔ بلے چونکہ وقت زمانہ گوزان بوتا اور مخلوقات ءَ انٹرٹینمنٹ ءِ ہم ضرورت بوتا، مخلوقات ءَ سماجی شری و دیمروی ءِ ضرورت بوتا، سیاسی ہرچ حوالہ کستیں پدا ادب کستیں استعمال یا کارمرز کنگ بوتا۔ تو بلے ما ہما آخری کہ ڈیفینیشن ادب ءِ کہتے ہیں کہ ادب زند ءِ یا عکسیں یا آدینکیں چی۔ انچو کہ میتھیو، انچو کہ میتھیو آرنلڈ ءَ گوشتا۔ بلے مرچی باندا گوشنت کہ ادب زیک یعنی کہ ماضی ءِ آدینکیں اور حال ءِ کستیں گشوکیں ترجمانیں اور مستقبل ءِ پیشنگو ایں۔ یعنی ادب یکیں زمانگ ءِ توکا تو بکنے اور ادب ءَ بدارے تو ادب ادبے نہ بی۔ اے زمانگ ءِ ماڈرن کسے چی ہمے گوشاں کہ ادب ہما ایں کہ آ کستیں تئی حال ءَ لکھگ بی، بلے ماضی اور مستقبل دوئیناں کستیں نظر ءِ توکا ایر کن اور نبشتہ بکن۔ تو ادب ءِ نوکیں ڈیفینیشن ءِ توکا اے یعنی بہترین ڈیفینیشن سرپد گڑا ڈاکٹر، اگاں ادب ماضی ءَ تر پیش داری یا کہ حال ءَ و مستقبل ءَ تر پیشنگوئی ءَ فرمائی، گڑا ما فلسفہ ءَ چون بکناں، سائنس ءَ چون بکناں، تاریخ ءَ چون بکناں، آ علم کجام جاگہ کارمرز بنت؟ وہدے اے کاراں ادب بکن، گڑا آ علمانا مردم بپیچی، مطلب پتا ایر بکن، آ علم چون بکناں؟ آ بچار، آ علم کہ ہرچی ہستاں، آ وتی جاگہ ہستاں۔ فلسفہ بالکل ہم جدائیں چیزے، سائنس ظاہر انت جدائیں چیزے، پریکٹیکل عملی چیزے۔ بچا بنیادی صورتا کہ شاعر گوشگ بی، شاعر نام بندگ بوتا، شاعر صاحب شعوریں مردمے واسطہ، ہما کہ صاحب شعوری، ہما کہ زانت، آ کہ وتی، اچھا، زانتکاریں مردم ہمائیں کہ آ وتی حالا ہم بزاں اور ماضی ہم بزاں اور مستقبل ہم بزاں۔ من اے نہ گوشاں کہ یعنی کہ اے ڈیفینیشن مقصد تنا ہمیش ایں کہ یعنی آ ماضی ہم سرپد بہ بی، ترا بوشی گوں، حالا ہم بوشی گوں اور پیشن گوئی ہم بکاں۔ ایشی مقصد بالکل ہم اے نہیں۔ ایشی مقصد تنا ایش ایں کہ یک مردمے اگر یک تخلیقی، یک نبشتہ کہ کاں، گڑا آ زمانہ چیا چی ڈن مبی۔ مقصد ایش ایں کہ اگر مرچی ما یک چیزے نبشتہ کنگا ہاں، یک عام موضوعے سر نبشتہ کنگا ہاں، تو 10 سال بعد ای موضوع جند اور ای سرحال جند و بلکہ پشت ہم نہ کپی۔ گڑا ما آئی را، اگاں آئی بارہ چیزے بنبشتہ بکناں، گڑا آئی ہما بقا، آئی ایکسپائر جند، بی، مطلب۔ آئی جند کہ تو 10 سال بعد وانے، آئی وہ ضرورت جند محسوس نہ بی، آئی را تو یک عامیں نبشتہ یا عامیں مصرع یا عامیں یک مطلب چیز پیراگراف کلاسک بہ بی، کلاسک چیز انچوش بہ بی کہ آئی توکا، آؤ، ساچشت آئی توکا کہ استیں یہ گنجائش بہ بی کہ ہر زمانگا تو وانے تو نوک بہ بی۔ ترا ای محسوس بی کہ منی واسطہ لکھگ بوتا۔ بیسکلی ادب چین ڈیمانڈ ہمیش۔ گڑا اگاں ڈاکٹر صاحب پہل کن، اگاں تو گوشے کہ یک ساچشتی تخلیقی کہ ادیب جوڑ کن، فکشن توکا بہ بی، شاعری تہا بہ بی، یا میوزک تہا، آرٹ تہا بہ بیت۔ اگاں ای وڑ کہ تو انوں گوشگائے کہ آ سدا بہار بہ بی، نمیران بہ بی، کلاسک جوڑ بہ بی، ماسٹر پیس بہ بی تخلیق تئی۔ گڑا مثلاً ما انوں وقتی صورتا قوم ء راج ء سرا، راج ء بزگی ء سرا چیزے نبشتہ کو۔ باندا راج وشحال بو۔ منی تخلیق ء حیثیت و ارزشت آ پشت نہ کپی۔ جاور بدل بوتاں۔ تاریخی حیثیت آئی ء پدا ہم پشت کپی۔ گڑا پدا جست اے نہ کہ تاریخ ء گڑا ما چون بکناں، تاریخ ء سبجیکٹ کاراں، اے چیزانی ریکارڈ ایر کنگ، ادب ء را گڑا ما ادا چہ گراں کناں۔ ما گڑا مرچی مئے کرا تاریخی کتاب کجام استیں کہ ما کسے وتی بنزہ ء شواز بکنیں؟ ہمے شعر و شاعری ء ذریعہ ہم ما وتی بنزہ ء شواز کنگا ایں۔ ہمے شعر و شاعری اگن یا اے کہ اے بہ سرپد بہ بی کہ اے شعر و شاعری مئے استاں یا دگہ قومانی کلاسیکس کہ استاں، آہانی اگاں صرف اور صرف وانگ اور ٹیسٹ زورگ مقصد بہ بی، گڑا وہ ادب و ادبی نہ بی۔ ما اگاں آئی ء بوانیں اور آئی ء چہ مارا یک تاریخی معلوماتے برسی، یک سنچے برسی اور یک کسیں ما طبیعتے برسی، آ زمانگ ء گڑا اے فائدہ مندیں چیزے بوت کت۔ ڈاکٹر صاحب، ما اگہ اے وڑا اے ٹاپک ء را دیما بہ براں، گڑا بگندے ما مانگیشاں یا کہ بازیں وہدے مارا پکار بی۔ ما پدا یک نیمگے کاں فکشن ء نیمگا کہ تو اے وہدا اومان ء چہ پد، ماہتاک اومان ء چہ پد وہدے کہ افسانہ نبیسگ بیت مرچی ء، تو افسانہ ء را بازیں مردمے ء سے دور ء ڈیوائیڈ کتا۔ اور تو افسانہ ہر چے وڑا گندے، آیا ایشی ڈیوائیڈ کنگ ء فارمولا صحیح ہے ہمیش ہے یا کہ دگہ نوکی چیزے دیما آرگ بی تو کجا کجا چیزانی بنگپ ء حوالہ بیان و آئی ء ہما سلیس بوگ ء حوالہ، کجام حوالہ، ازم ء حوالہ ایشی ء ما سے بہر ء سے چیا تقسیم کتا؟ ما اصلا سرپد نہ ہاں کہ ای ہما لتی مردماں وتی مختلفیں طریقہ گشینتگاں، بہر گشینتگاں، بلے ما ہمے سرپد باں کہ بچار، چونکہ افسانہ ظاہر ہے مئے ادبی چیزے نہیں، مئے لٹریچر ء توکا، مئے لبزانک ء توکا یہ مان نہیں، مئے کرا وہ صرف داستان استاں، کوہنیں قصہ استاں۔ تو ما بنیادی صورتا ہم چونیں یہ باید ہمشیں سے ہما لاجیکل یا مدلل جوڑ بی کہ مردم سے بہر آئی را بہر بکن۔ اولی بار وہ ہمائیں کہ بنیادی افسانہ ہیں یا آزمانکیں کہ آ بنیادی صورت میں اولی مردماں آئی سر تجربہ کتا، آ تجرباتی بوتا، آنی توکا بازیں چیزے نگیشینتا، باز مردمان سرپد نہ بوتگاں کہ ما چون افسانہ بلکاں، ایون کہ باز مردم آئی ءِ لوازماتاں سرپد نہ بوتگاں کہ چے طریقہ و پلاٹ چی، کریکٹرائزیشن چی، کلائمیکس چی یا کہ آدگہ چیز آئی ءِ چی۔ یک دورے و ہمائیں، دومی دور ہمائیں کہ ما ہمے سرپد باں کہ اے ہمے دور ایں کہ لھتے مئے مزنیں مردماں، مئے سینئریں مردماں باقاعدہ نثر ءَ را رائج کنگ ءِ کوشش، عملی شعوری جہد و جہد کتا۔ چونکہ 80 ءِ دہائی ایں یا کہ 70 ءِ دہائی ایں، اے وقت ءَ بازیں افسانہ نگار بوتگاں، ایشاں کوشش کتا کہ افسانہ یا نثر دیما بیت۔ آہاں نثر ءِ کوشش کتا، بلے چونکہ افسانہ درستاں چیز ارزان ترین چیزی نثر ءِ توکا، چم واسطہ آ لکھگ ءِ کوشش، مطلب لکھگ ءِ حوالہ کستریں چیزی، ناول ءَ چی یا کہ دگہ مستریں چیزاں چی۔ تو سیمی دور وا ہمیش انت کہ من ترا گوشت کہ مرچی باندا مئے خوش قسمتی ہمیش انت کہ مئے مردم وھدے کہ افسانہ لکھاں تو زاننت کہ ما چی لکھگاں۔ تو ما ہم تقریباً ہمے سئیں باراں آئی ءَ بار کناں۔ جی، مہربانی۔ گوشداروکاں، چاروکاں، ما کسانیں بریکے زوراں، بریک ءَ پد دوبارہ ڈاکٹر صاحب ءَ گوں حاضر باں، دگہ نوکیں سوالاں گوں۔ انچو کہ ڈاکٹر صاحب ما گپا اتاں، یک جستے ودی بوگا ایں کہ فکشن ءِ توکا ما خاص صورت ءَ مدام، یک زمانگے بوتا ناول، افسانہ و تئی ڈرامہ بوتگاں، کسمانک بوتگاں۔ مرچانا گوشاں کہ فکشن ءِ توکا ایوکا افسانہ اور ناول استاں۔ تئی ہیالا فکشن ءِ توکا گیدی قصہ آنی گنجائش چیا نیست ایں؟ فوک لٹریچر ءِ توکا یا داستاناں آہوں، مطلب اشی کہ نان فکشن نہ آں۔ ایشی سبب چی ایں کہ فارمیٹ ءِ سبب ایں، جدت ءِ سبب ایں، چی ءِ سبب ایں کہ آ گون نہ آں فکشن ءَ؟ فکشن ءِ توکا اور نان فکشن ءِ توکا و لھتے فرق استاں۔ چونکہ تو گوشت کہ کوہنیں قصہ یا کوہنیں داستانانی پرچا ما کسے فکشن ءِ توکا ہوار نہ کنیں، ایشی باوجود کہ آئی توکا کریکٹرائزیشن ہم ہستیں، آئی توکا قصہ ہم موجود ہیں، آئی توکا یک پریمیٹیو یا کوہنیں ہمے تکنیکی ہم ہستیں۔ وساچیناں بھی بلے تیمی ہستے۔ جی ہو، بلے ایشی کہ آئی منی خیال ءَ مستریں آئی تو فکشن توکا ہوار نہ کنگ ءِ مقصد، مستریں وجہ یا مقصد ہمیش انت کہ چونکہ کوہنیں یا گیدی ہرچی کہ قصہ ہستاں، آہانی لکھوک یک خاصیں نہ ایں۔ آئی توکا سوسائٹی پوریں آئی نبشتہ کاریں۔ پمیش خاطرا یک ذاتی چیزے نہ ایں، یک پرسنل نبشتہ نہ ایں۔ منی خیالا مستریں چیز ہمیش ایں، مستریں اڑاند ہمیش ایں کہ تو آئی را فکشن توکا شامل کت نہ کنے۔ وگرنہ تو چو کہ گوشت کہ فکشن توکا گڑا کجام چیز شامل آں، اے ہم زیر بحث ایں، یک انو یک بحث چلگا ایں کہ پیسرا گوشگ بوتہ ڈرامہ، افسانہ اور ناول آ کسے فکشن حصہ۔ بلے مرچاں یک وقتے ءَ تک کہ ڈرامہ در کنگ بوتا کہ آ یک انچیں چیزے، ڈرامہ یا تھیٹر یک انچیں چیزے کہ آ پرفارم کنگ بی۔ چم واسطہ آ ہم در کنگ بوتا۔ نوں مرے زمانگا اے ہم گوشگ بی یک مکتبہ فکری ءَ، بلکہ گیشتر مردمانی سوچ ہمیش انت کہ صرف ناول فکشن ءِ حصہ ایں، باقی افسانہ ہم فکشن ءِ حصہ نہ ایں۔ آ وتی وتی دلائلاں دینت، آنی وتی وتی نوکتریں لیکہ، جدیدیں لیکہ ہمیش انت۔ ہمیش انت۔ بلے پدا ہم ہما کہ ہما درمیانی طبقہ یا درمیانی ہما پوائنٹ آف ویو ہستیں، آ ہمیش انت کہ افسانہ اور ناول اے دوئیں فکشن ءِ حصہ انت۔ اچھا ڈاکٹر صاحب، تو مارا ایشی بگوش کہ مطلب افسانہ ایں یا کہ ناول ایں، ہمے وڑا گیدی قصہ و داستان آں، ازمی حوالہ تو ایشاں چارے، ایشانی توکا تھیم ہستیں، ایشانی توکا پلاٹ بھی ہستیں، ایشانی توکا ہر یک موضوعے بھی وتی ہستے۔ و ہمے وڑا وساچیں چیزاں، نوں ایشانی تپاوت چی ایں، فرق چی ایں؟ مثلاً گیدی قصہ یے و افسانہ یے فرق ءَ، یک چہ تئی نودربرے، لٹریچر ءِ نودربرے چون زانت کہ گیدی قصہ و افسانہ ءِ فرق چی ایں، آ لکیر چی ایں؟ آئی ءِ مستریں فرق و ہمیش انت کہ چونکہ من پیسرا گوشت کہ آئی ءِ گیدی قصہ ءِ خاصیں نبشتہ کارے نیست انت اور افسانہ ظاہر انت یک نبشتہ کارے آئی ءَ را نبشتہ کن۔ دومی ایش انت کہ وقت ءِ اور زمانگ ءِ تعین نیست انت کہ کجام زمانگ ءَ آ لکھگ بوتا، گیدی قصہ یا گوشگ بوتا۔ اور ظاہر انت افسانہ تو بوان ئے تو زانت کت کن ئے، پرچا کہ آئی ءِ رائٹر زانگ بی تو زانگ بی کہ آئی ءِ، چونکہ اے رائٹر اے زمانگ ءَ تک کہ زندگ و حیات بوتا، چہ موسا آئی ءِ زمانگ ہم زانگ بی۔ تو مستریں گپ اش انت کہ اے انچو زانگ بی کہ گیدی ہرچی کہ لٹریچر ہستیں، آ یک ذہنی ءِ پیداوار نہ انت۔ ایشانی فارمیٹ ءِ توکا بازیں تفاوتے ہستیں۔ مستریں آئی ءِ تفاوت آئی ءِ ٹیکنیک ءِ کہ اے نوکیں ٹیکنیک ءَ گوں لکھگ بوتا، آئی ءِ باز کوہنیں کیلو بوتگ، استعمال کنگ بوتگ، کارمرز کنگ بوتگ۔ بلے ایشی ءِ توکا مستریں فرق اور تفاوت ایش انت کہ گیدی ہرچی کہ لٹریچر ہستیں، قصہ ہستیں، آئی ءِ قصہ ءِ نبشتہ کنوک زانگ نہ بی اور افسانہ ءِ نبشتہ کنوک زانگ بی اور آئی ءِ زمانگ زانگ نہ بی، وقت زانگ نہ بی۔ بلے افسانہ چونکہ نوکیں مردمے لکھتا، آئی ءِ سرا آئی ءِ نام نبشتہ انت، تو چمو واسطہ تو زانت کنے کہ ای کجام وقت ءِ اور کجام زمانگ ءِ افسانہ نگار ایں اور کجام زمانگ ءَ آئی ءَ کجام جاور نبشتہ کتا۔ جی ہو۔ تو بیسک فرق وا ہمیش انت اور لہتے فرق ظاہر ہے نوکیں، چونکہ نوکیں ٹیکنیک اتکا، نوکیں مختلفیں، کم سے کم 100 ءَ چہ گیش کسیں افسانہ ٹیکنیک دیما اتکا، تو اے ٹیکنیکانی ہم فرق ہستیں۔ ڈاکٹر صاحب، گڈی یک جستے ایش انت کہ انچو کہ تو تکنیک ءِ گپ جا، راہبند ءِ گپ جا کہ مختلف تکنیک اتکگاں۔ ہمے وڑا چیدگ، چیدگی افسانہ، افسانہ ءِ توکا ذکر بیتیں، ہستیں۔ باز مردم گوشی کہ چیدگی افسانہ یا کہ سمبولک اسٹوری یک تکنیکے چیدگ افسانہ ءِ توکا۔ آیا تئی ہیال ءَ واقعی تکنیکے، رجحانے یا کہ نا وا دگہ چیزے ما ایشی ءَ تکنیکے سرپد بوگاں؟ مثال ءِ ہبرا نمدی تکنیک ءَ تو افسانے نبشتہ کنے چو نمدی ءِ وڑا ایں۔ اور ہمے وڑا دگہ تکنیک استاں کہ آنی فارمیٹ ڈائری تکنیک ایں، آنی فارمیٹ گیشتا۔ چیدگی افسانہ ءِ چیدگی تکنیک کجام ایں؟ بچار، تکنیک و انچیں چیزے کہ تکنیک یک کنسنٹیں چیزے، مطلب ایش کہ اوشتوکیں چیزے نہ ایں۔ مطلب اے یک متعینیں چیزے نہ ایں کہ اے ٹیکنیکے اور ایشی سرا کار بکن، یا کہ چوشیں ٹیکنیکے کہ پیسرا بوتا اور مرچی بوت۔ ٹیکنیک ءِ توکا روچ پہ روچ اضافہ بوانے، زیادہ ہی بوانے۔ ہرچ روچ دگہ نوکیں ٹیکنیکے افسانہ ءِ توکا یا کہ ناول ءِ توکا کیت ایں۔ تو ایشی ءَ یک ٹیکنیکے ہم گوشت کت کنے، بلے ایشی ءَ اگر تو تاریخ ءَ بچارے تو ایشی ءَ را ما یک ادبی بنیادی صورت ءَ یک مجبوری یا ناعلاجی گوشت کت کناں۔ پرچا کہ علامتی افسانہ یا علامتی ہرچی کہ نبشتہ ہستاں، آ اکثر انچیں حالاتانی توکا بوتگاں کہ حالاتانی توکا چو مارشل لا بوتا یا فوجی حکومت بوتگاں یا کہ انچیں حکمرانی، ظالمیں حکمرانی بوتا کہ اودا کستیں گوشگ ءِ، لکھگ ءِ رواج نہ بوتا۔ مخلوقاتاں یا رائٹراں چیزاں چیر داتا اور علامتی صورت ءَ وتی قصہ بیان کتا۔ تو بنداتی حوالہ و اے انچیں ناعلاجی بوتا اور نوں چونکہ شریں حوالہ یا دیما اتکا، یک شریں سن ٹیکنیک حوالہ دیما اتکا، تو مرچی ما ایشی ءَ را شریں کامیابی ٹیکنیکے ہم گوشت کت کناں۔ منتوار ڈاکٹر صاحب، تئی باز باز منتوار کہ تو مارا وہد دا۔ چاروکاں، ما را رواجی ڈیک وارتا، ما نشتہ مجلسے کتا، چیزے ذہن ءَ سوال جست پاد اتکاں، ما ڈاکٹر صاحب ءَ کتگاں۔ بوت کن کہ اے ٹاپک سک مزن ایں، بوت کن بازیں جست پش کپتگاں۔ شمئے فیڈ بیکانی مارا ودار ایں۔ واہندے باہوٹ ات۔